جسور جوية تتوجه من الخليج إلى تركيا. صار للزلزال 28 ساعة لحد الآن، ما انتشلوا غير 15 من سوريا. وأجت تعزيز. من هنا اجت تعزيز؟ من السند الأول هو العراق، من السند الأول يلي هبطت أول طائرة امبارح بمطار دمشق الدولي، محملة من أدوية واستغاثة ومن جنود أبطال، رجال عاهدوا الله وصدقوا وما بدلوا تبديله. عاش العراق، عاش العراق يا أخي، عاش العراق، ترفع لك القبعة أيها العظيم. العراق لم ينهض العراق لن تنهض سوريا. الله أكبر، الله.